السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی جناب عالی دے نال تہاکوں ݙسوں موسم۔ راجدھانی دے وچ گرمی دا راج ہے، حد سے شدید۔ محکمہ موسمیات دیاں پیش گوئیاں ختم تھی چکن، بارشاں نہیں تھیاں۔ اے حال احوال ہے۔ باقی صورتحال مقبوضہ کشمیر دے وچ فلڈ آئے پن، انڈیا وچ وی، بمبئی وچ، ایݙے اوݙے ہر جا تے شدید بارشاں ہن بھارت وچ۔ مون سون دا بارشاں پاکستان وچ فی الحال لیٹ ہے شاید، ایں ڳالھوں اتھاں لوگ انتظار کریندے پن۔ البتہ اے ہے کہ کل پہلی دفعہ قصور دے وچ گنڈا سنگھ والا تے دریائے ستلج دے وچ پاݨی دا ہک ریلا آئے۔ مطلب اے ہے کہ حالیہ مون سون دے وچ پاݨی آوݨ شروع تھی چکے۔ ایہو مہینہ ہے، تیاریاں کریندے پن صوبے وی۔ کل مریم نواز وی اجلاس سݙیا ہا مون سون دے حوالے نال، انہاں نے گفتگو کیتی ہے اچھی خاصی، بڑا مسئلے مسائل ہن، یہ ہے وہ ہے۔ اے صورتحال حوال ہے فی الحال مون سون دی۔ اسلام آباد دی صورتحال تہاݙے سامݨے ہے۔ روڈ جیڑھا ہے پارک روڈ، کم تھیندا پیا، اتھاں وی کم جاری و ساری ہے۔ کم لڳدا اے آ کہ جلدی مکمل تھیسی، 45 ݙینہہ، 45 ݙینہہ دے بعد 60 ݙینہہ، تے ول پتہ نہیں کتنے ݙینہہ۔ فروری شروع تھیا تے ہݨ جولائی آ ڳئے۔ ادھا جولائی تقریباً تھیوݨ والا ہے، حالی لڳدا ایویں ہے کہ جولائی کیا، اگست دے وچ، اگست دے بعد ول تے اے کم مکمل تھیسی پارک روڈ دا۔ ایں توں علاوہ عالمی محاذ دے اتے ہک واری ول جنگ چھڑی کھڑی ہے۔ ایران جیڑھا ہے، پاسداران انقلاب نے کجھ طیاریاں کوں نشانہ بݨایا۔ جنگی جیڑھے اپݨا ٻیڑے جیڑھے ہن، تیل بردار جہاز جیڑھے ہن، انہیں کوں نشانہ بݨایا ہا آبنائے ہرمز دے وچ، کہ انہاں نے رستہ جیڑھا ہے ایران دے بجائے جیڑھا عمان والا رستہ کیوں اختیار کیتے۔ انہاں اے آکھیا کہ جیڑھے رستے دا تعین، جیڑھے ٹریک دی رہنمائی تے نگرانی ایران کریندا پئے، جہاز ہوں رستے تے ہی ونڄ سڳدن، ادروائز او انہیں کوں نشانہ بݨیسن۔ انہاں نے نشانہ بݨائے۔ صورتحال اے تھئی ہے تے امریکہ نے ایران تے حملے شروع کر ݙتے ہن۔ زبردست حملے تھئے ہن۔ پاکستان دی سرحد دے قریب ہی، بلوچستان توں قریباً 200 کلومیٹر دور وی ہک ایئر بیس ہے ایرانی، اوکوں امریکہ نے نشانہ بݨایا ہا۔ تے ہݨ وت حملے تھیندے پئن۔ ایران نے قطر تے وی سݨیج چاہندا پئے، کویت تے وی، کل کویت تے وی کوشش کیتی ڳئی ہے، سائرن شائرن وڄدے رہ ڳئے، صورتحال خراب رہ ڳئی ہے۔ ہݨ وی صورتحال جیڑھی ہے، کوئی لڳدا ایویں ہے کہ کلتھوں، بلکہ کل نہیں، کلتھوں آکھ ݙتا ٹرمپ صاحب نے کہ جی او معاہدے چوں نکل چکے، جیڑھا معاہدہ تھیا، جیڑھی ڳالھ تھئی، او ہݨ اوندا امن معاہدہ، اسلام آباد امن معاہدہ ہا، بعد جنیوا دے وچ ڳالھ تھئی، سائن مائن تھئے ہن اتھاں سوئٹزرلینڈ وچ۔ تے اوندے بعد جیڑھا ہے انہاں آکھیا بھئی ہݨ کوئی پتہ کائنی کیا ہے، کیا صورتحال ہے۔ ہݨ اے ہے صورتحال کہ ایران جناب ہک واری ول جنگ دے دہانے تے پہنچ چکے۔ اور اے جنگ جیڑھی ہے، ظاہر ہے، ایندا نشانہ صرف ایران نہ ہوسی، بلکہ پوری عالمی برادری وی ہک لحاظ نال ہوندی ہے، جیڑھے ویلے ایں جنگ کوں پھیلایا ویندے تاں آبنائے ہرمز بند تھیندی ہے۔ آبنائے ہرمز بند تھیوݨ دے نال صورتحال بݨدی ہے کہ تیل مہانگا تھیوݨ شروع تھیندے۔ تھیا ایویں عالمی منڈی دے وچ تیل دیاں قیمتاں جیڑھیاں ہن، او ولدا ودھ ڳئے ہن۔ انہاں ہݨ اڄ جمعہ ہے، اڄ پاکستان دے وچ وی تیل دے قیمتیں دا تعین تھیوݨے۔ ݙیکھݨا اے، پچھلے دفعہ تاں 2 روپے کوئی 1 روپے 87 پیسے شاید کم تھئی، ایں دفعہ کیا بݨدے کیا نہیں بݨدا۔ بہرحال اڄ تیل دے قیمتیں دا تعین وی تھیوݨے۔ باقی جناب بلوچستان دے حالات تہاݙے سامݨے ہن۔ کل اجلاس تھیا ہا، اتھاں وزیر اعظم صاحب نے خطاب کیتا ہا ایپکس کمیٹی دے اجلاس نال۔ اے آکھیا کہ کہیں صورت دے وچ وی بلوچستان دا امن خراب کرݨ دی اجازت کہیں کوں نہ ݙتی ویسی۔ یہ تے وہ تے فلان تے ڈھمکان، لیکن صورتحال فی الحال ایویں ہے۔